نحمد اللہ علی توفیقہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. قال اللہ تبارک و تعالی فی الکلام المجید والفرقان الحمید، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وَكُونُوا مَعَ الصَّادِقِينَ وَفِي مَقَامِ آخر إِنْ أَوْلِيَاؤُهُ إِلَّا الْمُتَّقُونَ. صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الکریم الامین ونحن علی ذلک لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین. ببرکتی ان اللہ وملائکته یصلون علی النبی، یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. اللہم صل علی سیدنا و مولانا محمد و علی آل سیدنا و شفینا و مولانا محمد و بارک وسلم صلاۃ و سلاما علیک یا سیدی یا رسول اللہ و علی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ. بعد از حمد و صلات، انتہائی قابل قدر واجب ست کریم زینت محراب و منبر خطیب ملت اسلامیہ حضرت علامہ مولانا محمد شبیر صاحب زیدہ شرف ہو، اور انتہائی قابل قدر عزت مآب برادر محترم حضرت علامہ مولانا محمد الطاف صاحب، محفل اہل سنت دی زینت قبلہ سید مرتضی شاہ صاحب، جملہ انتظامیہ اور میرے سرد تاج جمعی حضرات علماء کرام، سناحہ نان شیر لسان، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اس وقت دی با برکت اور پروکار محفل پاک سالانہ بڑی گیارہویں شریف تے نعت انحکات پذیر ہے، بارگاہ غوثیت دے اندر نظرانہ عقیدت و محبت پیش کرنے واسطے اہتمام ہویا. دلی دعا ہے کہ میرا کریم رب آپ جملہ حباب دی عیسائی جمیلہ نو اپنی بارگاہ وچ قبول تے منظور فرمائے. سٹیج تے بیٹھے آپ زیارت کر رہے ہو کہ ایک عظیم شخصیت، ایک عظیم باپ دا عظیم بیٹا، پیر طریقت راہبر شریعت فضیلت و شیخ جناب صاحبزادہ پیر محمد عمران صاحب چشتی توسوی ابدالوی مدزن لو ڈھالی، آپ ہی تشریف فرمان. اور میرے تو بعد جناب ساڈے ملک دے عظیم نا ہیں، آپ نعت شریف پہ پیش کرن گے، قبلہ پیر صاحب بھی خطاب فرمان گے. من جو حکم ملیا ہے اپنی حاضری پیش کرنے واسطے حاضر خدمت ہاں، تو ایک دوری چنگی نہیں لگی. اگر تسی پہلی صفحہ دے نیڑے نیڑے آ جاؤ، اے نہیں یار آواز نہیں آنی، آواز آنی ہے لیکن ایک چج سلیقہ ہوتا ہے. کم فارورڈ بیٹھا، اگے آؤ، اتنی ماں آدھی نے زیادہ نہیں آتی، ہاں اگے اگے آ جاؤ. خیر جڑے بعد میں چاہے انہوں نے جگہ مل جانی ہے. تو قبلہ برادر محترم الطاف صاحب مدذ اللہ العالی، آپ نے حکم فرمایا کہ میرے مرشدی چراغ گوڑلا دا کلام میں پیش کر کے بارگاہ غوثیت وچ اپنی حاضری پیش کروں گا. تسی اصول برکت واسطے درود پاک پڑھ لو. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم یا غلام حشر میں جب سید الورا کے چلے، غلام حشر میں جب سید الورا کے چلے، غلام حشر میں جب سید الورا کے چلے، لوائے حمد
کے سائے میں سر اٹھا کے چلے لیوائے ہم لبائے حمد کے سائے میں سر اٹھا کے چلے اور چراغ لے کے جو اوشاک مصطفیٰ کے چلے ہوائے تند کے جو کے بھی سر جھکا کے چلے ہوائے تند کے جو کے بھی سر جھکا کے چلے اور یہ دیدنی ہے مدینے کے عاشقوں کا چلن یہ دیدنی ہے مدینے کے عاشقوں کا چلن جبھی پہ خاک درے مصطفیٰ سجا کے چلے جبھی پہ خاک درے مصطفیٰ سجا اور میرے پیر جی دا تخیل ویکھو فرماندے نے انسان مر جاندا ہے شرعی مسئلہ تے انہوں غسل دیو کفن دفن دا اہتمام کرو فرماندے نے غسل دین دی یہ خوشبوئیں لان دی کدی لوڑ پے گئی واہ نصیر ملت آپ تے تخیل نو سلام کہ نظر بیا عالم پاکیزگی پڑے یون پل نظر بیا عالم پاکیزگی پڑے یون پل اے مسافران لحد اس لیے نہا کے چلے مسافران لحد اس لیے نہا کے چلے اور اگے پیر جی فرماندے نے قرآن دی آیت دے تحت انما الخمر والمیسر یہ شراب کیوں حرام ہوئی ہے حرام ہونے دی وجہ بیان کر دینے کہ نشے کی علت حرمت میں یہ بھی تھا پہلو نشے کی علت حرمت میں یہ بھی تھا پہلو کیا پہلو کہ پل سرا پہ مومن نہ لڑ کھڑا کے چلے اللہ اکبر اللہ یا رسول اللہ کہ پل سرات پہ مومن نہ لڑ کھڑا کے چلے اور مقتا سماعت فرماؤ نصیر ان کے سوا کون ہے رسول زار جو بخشوان پہ آئے تو بخشوا کے چلے جو بخشوان پہ تو بخشوا کے چلے جو بخشوا نے پیا اے تو بخشوا کے چلے اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ حق جاریہ
معزز سامعین حضرات، کتاب الغیب دستور حیات، کتاب نور دی دو مختلف مقامات تو آیات بینات تلاوت کرن دی سعادت نصیب ہوئی ہے. چونکہ اجت دی محفل دا تعلق پیران پیر روشن ضمیر میر میراں پیر پیراں محی الدین الشیخ السید عبد القادر جیلانی الحسنی والحسینی سما بغدادی رضی اللہ تعالیٰ عنہ دے نال نسبت ہے. اسی نسبت نو سامنے رکھو تقریر بلا تمہید کہ دنیا دی ایک تسلیم شدہ بات ہے کہ اگر ناقص دا تعلق کامل نال ہو جائے تے ناقص ناقص نہیں رہندا، اس تعلق خاص دی وجہ تے ناقص بھی کامل ہو جاندا ہے. ادنا دا تعلق آلہ نال ہو جائے تے ادنا ادنا نہیں او بھی آلہ ہو جاندا ہے. علماء دی دعا لینے واسطے جملہ کہہ دے ہاں، نحویہ نے جو اصول مرتب کیتا ہے نقرہ اور معرفہ دی تعریف کر دیا، فرمایا کہ اگر نکرا رجوع کر لے نا معرفہ دی طرف، اس رجوع خاص دی وجہ تے نکرا بھی نکرا نہیں رہندا، او بھی معرفہ ہو جاندا ہے کیونکہ دا تعلق خاص نال ہو گیا. مثلا پتھر ہر بندے دے گھر وچ بھی لگے ہے، ہوٹل تے بھی لگے ہے، پلازیاں تے لگے ہے، شاپاں تے لگے ہے، مختلف قیمت ہے، خام مال دی صورت وچ نکلے ہیں، بڑیوں نے رگڑاں کھا دیاں تے چمک لے کے تیرے میرے گھراں دی زینت بنے ہیں، کروڑاں روپیے لا کے کوٹھیاں بنائیاں، لیکن کدی یہ نہیں سوچیا چلو جی یار ایڈا مہنگا پتھر لایا ہوں باوجو ہو کے تے کھڑا ہوئی ہے، پیسے دا حساب نہیں کیتا کتنا لگیا ہے، لیکن یہ نہیں سوچیا یار ایڈا مہنگا پتھر جناب کروڑا روپیے لا دیتے ہوں باوجو ہو کے جائیے، ایڈا مہنگا پتھر جے لایا ہے، لگ گیا لگ گیا، خوبصورتی بڑھا دیتی انہیں، پر تیرے میرے گھر وچ لگن نالوں دی کوئی وقت تے قیمت نہیں بنی. ہے وہی پتھر ہے جے کعبے دے درو دیوار وچ لگ جائے، وہی پتھر ہے اللہ دے گھر مسجد وچ لگ جائے تو وہ شان ود جاندی ہے، پھر باوضو ہو کے تو بندہ اس پتھر نو بھی چمد کے تو اکھا نال لاندا ہے، کیوں کہ وہ تعلق خاص نال ہو گیا ہے. کپڑا ہر بندہ اپنی ضرورت کے مطابق حیثیت کے مطابق پا لیندا ہے، تیرا میرا کپڑا جسم نہ لگے دی کوئی حیثیت نہیں، پھٹا پرانا ہو گیا بن بھی چلا گیا، لیکن قیمت کوئی نہیں سی اس کپڑے دی، سب تو سستا لیا ہے، لیکن جدوں وہی کپڑا غلاف قرآن بن گیا وہ شان ود گئی ہے، ولی کامل دی درگاہ دی چادر بن گئی ہے وہ شان ود گئی ہے، کپڑا سی غلاف کعبہ بن گیا، درے رسول دے نال نسبت ہو گئی ہے، کپڑا بھی شان والا ہو گیا. اس مجلس دا تعلق تے نسبت بھی خاص الخاص دے نال ہے، اس واسطے محفل بھی عام نہیں ہے، بڑی خاص محفل ہے، تعلق خاصاں دے نال ہے. ہن سوال یہ پیدا ہو گیا ایک محفل تے خاصاں دی ہے تے اسی آئے ہیں اس محفل وچ سانوں کی لبنا ہے، اسی تے کوئی کم ہی بغیر لالچ تمے دے نہیں کر دے، بس اتنا ہی فیص بات سمجھ لو، اور کچھ لبے نہ لبے جتنی دیر پاکانی امت تے ذکر دی محفل چ آ کے رب دے گھر چ بیٹھے رہے ہو نا، کم از کم وہ ویلا رب دی یاد وچ گزر گیا، جھوٹ تو بچ گئے ہو، غیبت تو بچ گئے ہو، برائی تو بچ گئے ہو. تعلق ہو گیا، ہن قرآن تو پوچھا قرآن اس تعلق نو تو کیویں بیان کرنا ہے، قرآن پڑھاں گا اپنے ذوق نال تے ثواب دی نیت دے نال، جے تہانوں بھی جے کوئی الفاظ کلیجے ٹھنڈ پا دین چنگے لگ جان تے اے پانچ سیر دا سر مبارک ہلان دے چٹاکی علی زبان لا کے نہ سبحان اللہ کہہ دئیو تے ذوق پورا ہو جانا جی. آئی ایمان والے کتاب الغیب دستور حیات والے پاسے رجوع کر لینے آ، اے اللہ دی پاک کلام دا
دستور حیات بن کے آن والی کتاب کتاب نور سانو گل سمجھا دے کہ آیا ہے تعلق خاص دی وجہ نال شان کی لب دیئے فرمایا سونا تیرے واسطے تے اج حکم کیتا ہے پر ایتھے او منزل ہے جدے واسطے میرے نبیاں نے دعاواں منگیاں نے نبی دعاواں منگدے رہے کڑے کڑے نبی دی دعا نو پڑھے گا آ سیدنا سلیمان علیہ السلام دی دعا نو پڑھ لینے آ رب دا سونا سلیمان دعا پیا کردا اللہ دی بارگاہ وچ عرض پیا کردے نے با ادخلنی بے رحمتی کا فی عباد کا صالحین سلیمان علیہ السلام دی دعا ہے وَأَدْخِلْنِي داخل فرما میرے ربا سونے منو بے رحمت کا نال اپنی رحمت دے فی یہ بعد کا صالحین اپنے صالحین بندے اے نبی دعا پہ منگ لے نتیجہ آگے کڑنے اللہ سونے کسے اور بھی دعا منگیے کہ نہیں فرمایا میرا سونا خلیل پیا دعا منگ دے میری بارگاہ دا منگتا ہو کے عرض پیا کر دے اے میرے رب سونیا رب حبلی حکم وعلحقنی بالصالحین اے خلیل اللہ دی دعا ہے حکومت ہبا فرما الاک صالحین نال کر دے دوسری تفصیلا نہیں اشارہ اللہ سونے کسے ہور بھی منگی میرے رب نو بھی پیار آیا فرماؤ جے میں میرا سونا یوسف آپ سونا ہے انج سونی دعا بھی میری وارگاہ وچ منگ گیا ربا سونے سونے یوسف دی دعا کی ہے فرما میری وارگاہ دا منگتا بن کے پیا دعا منگدا ہے انت ولی جی فی الدنیا والآخرہ توفنی مسلم وعلحقنی بالصالحین ٹھیک ادھا بھی آخری حساب ہے وعلحقنی بالصالحین الحاق صالحین نال الحاق صالحین نال ساڈا تے ایمان نبی معصوم نے انہاں دا کلمہ پڑھن والیاں نوں انہاں دے صدقے جنت لبنی ہے تے نبیاں نوں کادی لوڑ پے گئی ہے صالحین دی صحبتیاں دعاواں منگن دی قرآن نے جھنجوڑیا فرمایا نہیں سمجھیے میں قرآن پیا اعلان کرنا فسألوا اہل الذکر اگر نہیں سمجھیے کسے ذکر والے تو پوچھ لے کسے علم والے تو پوچھ لے کسی لگی والے تو پوچھ لے کسی خبر والے تو پوچھ لے انہاں گل مکائی انہاں کیا نہیں سمجھیے تے سمجھ والے کی پہ کہندے نے کی پہ کہندے نے شدا مدا تے زیرا زبرا سب شان تیری وچ آیا آمالو کا اے خبر نہ کوئی تے خاصا رمضہ پایا نہیں سمجھ سکے سمجھے تے خاص سمجھے نے اے گل کیڑی ہے فرمایا سن لو نبی معصوم ہے اگر نبی نبی ہو کے سب صالحین دی صحبت دی دعا منگدا ہے تے تسی کلمہ پڑھن والے ہو سمجھ لو کہ نبی دا فعل امتی واسطے تعلیم ہوندا ہے او نبی ہو کے منگدا ہے تسی نبیاں دے غلام ہو کے حکم منیا کرو سچیاں دے نال ہو جا تو انو حکم ہے تو جو ہے یہ نبیان دا طریقہ ہے قرآن نے آکھیا نبی دا ہر فعل امتی واسطے تعلیم ہوندا ہے اگر نبی نبی ہو کے آکھن والے حکنی بسوالحین تے رب آندا ہو میرے یار دے غلاموں میں تے تہانوں آپ پہ آنا کونوں ما صادقین ٹھیک ہوں پھر جی اسی آخان جی ٹھیک پونے تے آدھی ہیں نا
یہ نہیں جی نہیں پھر بھی آخر کوئی فائدہ کی ہے. ایک جلال الدین رومی روم والا تے ایک جلال الدین رومی کشمیر والا دوہاں نے ترجمہ کیتا. جلال الدین رومی فرما دینے آ فرما دینے صحبت سالے تورا سالے کنتی اور صحبت تالے تورا تالے کنتی. فرمایا سب تو وڈا فائدہ اے وے چنگیاں نال لگیاں تے چنگا بن جائے گا جے پیڑیاں نال لگیاں تے کم خراب ہو جائے گا. پنجابی آندے نا جی نیکاں دے لڑ لگیاں میری چولی پھول پئے تے بداں دے سنگ رلیاں تے میرے اگلے بھی. آہا میں آنا پیرو تہاڈے لئی حکم منسا پر میں جڑے وعدے تے چلنا پیا اونوں رومی کشمیر میاں محمد بخش ترجمہ کر گئے اور مثال بڑی مزے دی دے گئے. رواندے نا چلا نہ بان کدی آ کے بیٹھے سہی ویکھی نہ فائدہ ہوندا ہے کہ نہیں. اوے بابے آ کیڑا فائدہ اوے کشمیر دے ٹبیاں تے چلے کرن والے آ تے کھڑی دی اندر ڈیرے لان والے آ فائدہ کی اے تے بابا فائدہ پیا دسدا تے آ فرماندے نے چنگے لوکاں دی اوے سنگت یارو اوے جیویں دکان اتارا سودا پاوے او مول نہ لئیے تے ہلے آن ہزار. اچھا فرمایا بندہ اتار دی دکان میں چلا جائے نا پاوے سودا نہ ہی لے ریٹ ہی پوچھ کے باہر نکل آوے ਉਹਦੇ ਜਿਸਮ ਨਾਲੋਂ ਵੀ ਖੁਸ਼ਬੂ ਆਉਂਦੀ ਹੀ ਰਹਿੰਦੀ ਹੈ ਖੁਸ਼ਬੂ ਆਉਂਦੀ ਹੀ ਰਹਿੰਦੀ ਹੈ. ਪਰ ਅੱਗੇ ਚੱਲ ਕੇ ਬਾਬਾ ਖੜੀ ਵਾਲਾ ਕੀ ਫਰਮਾਉਂਦਾ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੁਰੇ ਲੋਕਾਂ ਦੀ ਸੋਬਤ ਯਾਰੋ ਤੇ ਜਮੇ ਦੁਕਾਨ ਲੋਹਾਰਾ ਕੱਪੜੇ ਪਾਵੇਂ ਛੰਡ ਛੰਡ ਬਈਏ ਤੇ ਛਿੱਟੇ ਪੈਣ ਹਜ਼ਾਰ. کپڑے جتنے بچائے گا داغدار ہو جان گے. اتار دی دکان تے جاوے پاوے سودا نہ لے پر باہر آئے گا تے خوشبو ضرور آنی ہے. پھر فائدہ پوچھی آئی اج میرے خواجہ اللہ بخش تو سوی دے دربار دا خلیفہ میرا سونا عزیز پیرے طریقت عمران عبدالوی سونا پیا مینوں حکم دیندا تے میں پڑھ لینا وا. فرمایا سب تو وڈا فائدہ کی ملے گا میں لج پالا دے لڑ لگے آ میرے تو غم پرے رہندے بولو میں لج پالا دے لڑ لگے آ ਤੁਹਾਡੀ ਆਵਾਜ਼ ਵਿੱਚ ਪੜ੍ਹ ਲੈਣਾ ਮੈਂ ਲੱਜ ਪਾਲਾ ਤੇ ਲੜ ਲੱਗੇ ਆ ਮੇਰੇ ਤੋਂ ਗਮ ਹਾਂ ਮੈਂ ਲੱਜ ਪਾਲਾ ਤੇ ਲੜ ਲੱਗੇ ਆ ਮੇਰੇ ਤੋਂ ਗਮ ਪਰੇ ਰਹਿੰਦੇ. ਫਿਰ ਅੱਗੇ ਚੱਲ ਕੇ ਕੀ ਫਰਮਾਉਂਦੇ ਓਏ ਮੇਰੀ ਆਸਾ ਉਮੀਦਾਂ ਦੇ ਸਦਾ ਬੂਟੇ ਹਰੇ ਰਹਿੰਦੇ. ਬਹੁਤ ਬੜੀ ਦੂਰ ਨਿਕਲ ਜਾਏਗੀ. ਪੱਥਰ ਦੀ ਮਿਸਾਲ ਵੀ ਸੁਣੀ ਨੇ ਕੱਪੜੇ ਦੀ ਵੀ ਸੁਣੀ ਨੇ. ਕੁਰਾਨ ਦੱਸ ਨਾ ਕੱਪੜੇ ਕੋਈ ਲੱਗੇ ਜਿਸਮ ਨਾਲ ਸ਼ਾਨ ਬਣਦੀ ਹੈ. ਕੁਰਾਨ ਨੇ ਆਖਿਆ ਚੱਲਾ ਨਾ ਬਣ ਜਰਾ ਬਾਰਵਾਂ ਸਫਾਰਾ ਖੋਲ ਨਾ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਯੂਸਫ ਵਾਲੀ ਸੂਰਤ ਨੂੰ ਪੜ੍ਹ ਨਾ
تینو کپڑے دی عظمت تا پتا چلے گا. اشارہ کر رہا ماں ایمان والے آو ویلا جدوں آ گیا باپ بیٹے دے درمیان جدوں جدائیاں پہ جاندیاں نے. حضرت یعقوب علیہ السلام تے پتر یوسف علیہ السلام خود دے اندر بھی چلے گئے اور بازاراں جی سودے بھی ہو گئے. پر جدوں ویلا آندا ہے کہ نہ ان دیاں بادشاہیاں دا توجہ رکھی ادھر باپ تے بیٹا جدا نے. فطرتی بات ہے کہ اولاد دی محبت وچ نبی روندا پیا نندوندا پیا روندا پیا. ایسی کیفیت بن گئی کہ بینائی چلی گئی. لیکن نبی ہے وقت آ گیا انہیں سبق بڑھا دیتا. او جنہیں باقیاں نے جا کے کھوج سٹیا سی انہوں نے یعقوب علیہ السلام نے بلایا جنہیں جھوٹیاں جھوٹیاں خبریں سنائی سن. فرمایا جاؤ کہ نانا لے پاسے جا کے نہ غلہ لے آؤ. ٹرے جا کے پہنچے یوسف علیہ السلام نقاب پا کے بیٹھے نے. نگاہ یوسف نے پہچان لین اے تے او ہوئی نے. آگ چھوڑو سبحان اللہ. کل جی آخنا نے تے آج آخو نو سبحان اللہ. پہچان لیا پیار نال پوچھیا کتوں آئے ہو ابا جی دا کی نا جے سارا کچھ دسیا. انہیں تھوڑے ایک اور بھائی بھی ایسی نا. اچھا نا دسو نا بھی دسے. فرمایا یار آندھی واری انہوں بھی نال لے کے یہ گلا اور زیادہ دیا گا. خیر ساری تفصیل قرآن نے بیان کی. آ گئے جدوں ہوئی بھائی آ گئے ہوئی بھائی آ گئے گلا دیندیاں کیفیت بدل جاندی ہے. جدوں پائیاں نو پہچان لیا پائیاں نے یوسف علیہ السلام نو پہچان لیا اس ویلے پتر نے باپ دے بارے جپنیا پائیاں تو پوچھیا اوے میرے ویرو دسو تے سی ابا جی دا کی حال ہے میرے ابا جی دی طبیعت کیسی ہے. پائیاں دیاں چیخاں نکل گئیاں ویر نو ویکھ کے سونا تیرے فراق بیچ تیری جدائی چرو رو کی ابا جی دی اکھاں دی بینائی چلی گئی ہے. یوسف علیہ السلام نے نہیں آکھیا جاؤ کوئی اعلیٰ طبیب تلاش کرو کوئی اچھا ڈاکٹر تلاش کرو علاج ہوئے گا نظر آئے گی. نانا اوہی کمیز جڑی چلی حضرت اسماعیل علیہ السلام تو چل دیا یعقوب علیہ السلام تک انہاں بطور تعویز پتر دے گل وچ پائی سی. اج اوہی کمیز بطور تعویز جڑی پتر دے گل وچ پائی سی نا اس کمیز نو یوسف علیہ السلام نے اتاریا ہاتھ وچ پکڑ کے اعلان کیتا. قرآن بیان کردا فرمایا اذهبوا بقمیصی ہذا ہذا اذهبوا بے کمیسی حاضا فالکو ہو علا وجہ ابی یات بصیرا. لو میری کمیز لے جاؤ علا وجہ یہ ابا جی دے چہرہ یا تھر تے رکھیو پھر بصیرت آ جانی ہے. پراما یہ نہیں آکھیا جی کمیز کی کرے گی انہوں نے پتہ سی پہلے جو کچھ کر بیٹھے وہی کافی ہے. کمیز لئی اشارہ مکائیے گل باہر نکلن لگے نا تے وہ ہی پائی کھڑا ہو گیا. پائیے نو کہندا گل سنو وہ تو جھوٹھی موٹھی گل جدوں بڑائی سی نے بھیڑیا کھا گیا تے جناب فون دے دبے شبے لا کے غم دی خبر مینوں داکھے سی جا کے دیو انج کرو نا جو خوشی دی خبر بھی میں ہی لے جاواں. اے کپڑا ہے کمیز پر جدوں ایتھوں چل دیئے کہ نہ ہون ولو ادھر یعقوب علیہ السلام دے کور پورے غلام بیٹھے نے پتر پوترے دوترے پورا ٹبر بیٹھیا ہویا ہے. پر حضرت جملہ میرا غور نال سن لیویں اولاد دی محبت دل وچ رکھن والے آ پورا قافلہ سجیا ہے. حضرت یعقوب علیہ السلام فرما دنے او میرے دربار وچ بیٹھ والے او سنو سنو اج مینوں اپنے پتر یوسف دی خوش قرآن کہندہ فلمان جا البشیر خوشخبری لے کے آن والا آیا. جدو پتر نے کمیز پیو واسطے بھیجی نا
باپ نے چہرے تے رکھی تے قرآن کہندا فرتد بصیرا ہے کپڑا سی پر نبی دے جسم نال لگیا شان پا گیا نتیجہ کڈا اے تے سابقین نبیاں دے جسم نال کپڑا لگے تے او دی شان اے تے جڑا کپڑا مصطفیٰ کریم دے جسم نال لگے او دی شان کی ہوئے گی سمجھیو جملہ میں ہن اشارہ کر رہے ہیں ساڈا نبی تے ای سب نالوں آلہ ہوے ذوق تے میرے نال پڑھ لو گے یہ او شاہ پڑھن لگے جڑے سنی دے ہر پتر نو بھی یاد ہے تے بابیاں نو بھی یاد ہے ہر نبی شان والا کمال والا پر ساڈے نبی دی شان کی ہے ایک واری پڑھو تے میں گل غوث پاک دی کر کے جان چھوڑا تواڈی سارے پیار نال پڑھ دیو سب سے اولا والا سب سے بالا او ہاتھ جوڑ کے آکھاں گا سٹوک والے او پیار نال پڑھ دیو سب سے اولا والا ہمارا نبی سب سے بالا والا جڑا جملہ کہنا سا پوری پیا نہیں پڑھدا خلق سے اولیاء اولیاء سے رسول ارے سب رسولوں سے اعلیٰ ایتھے ہی رک جاؤ ساڈا نبی سب نالوں اعلیٰ پھر رب نے حضور تے ایڈا کرم کیتا کہ حضور دے امت تے ولیاں نو اے شان عطا کیتی کہ کپڑا ولی کامل دے جسم نال لگے او وی شان والا ہو جاندا اے توجہ رکھیو جس پیران دے پیر دا ذکر کر رہے ہیں کون پیران دا پیر روشن ضمیر آپ بڑا مہنگا چوبا استعمال کردے سن نا بہت مہنگا تے کسے پوچھے حضور اے ایڈا مہنگا چوبا استعمال کردے ہو ایدی کیڑی ضرورت ہے آپ فرمان لگے چوگا مہنگا اس واسطے استعمال کرنا منگتیاں دا پتہ کوئی نہیں ہوندا کڑے ویلے کوئی سائل ٹپک جائے چلو کم از کم انہوں جبا دیمو دی غریبی تے نکلے نا نہیں سمجھے جملہ ہی نہیں سمجھے دی غریبی تے نکلے نا آپ حج تے جان لگے یہ جملہ ذہن چپا لئی ہو بغداد شریف تو اگے آبادی ہے ہلا اتھے پہنچے مریدین کافی نے نال تے آپ نے فرمایا اس علاقے چ جا کے تحقیق کرو کہ اس پورے پنڈ وچ سب تو زیادہ غریب تے نادار گھر کیڑا ہے مرید گئے انہاں جا کے ویکھیا ایک کمرہ ہے گھر ہے جدے نہ دروازے نہ روشن دان کوئی دیواراں بھی پجیاں ٹوٹیاں اندر ایک بڈھا تے ایک بڑھیا ایک چھوٹی جی بچی ہے ذریعہ معاش بھی کوئی نہیں مفلس ہی ہے غربت ہے آن کے دسی حضور فلاں کر رہے فرما چلو چلیے پیران دا پیر اگے اگے مرید پیچھے پیچھے ہاں وہ بھی تے پیر سننا دعوت فکر دیاں گا توجہ رکھیو پیران دا پیر دروازے ٹر گیا سونا جی بابا جی اج رات تہاڈے گھر بسر کرنی ہے انہیں نہیں آکھے حضور میرے تے گھر کھان واسطے بھی کوئی نہیں ہاں پیار نال کہندے حضور غریب دا کل ہے بس آ جاؤ تہاڈی مہربانی ہے اپنا لنگر پکوایا کھادا انہوں بھی کھوایا بڑے بڑے ملینئر مرید اس ویلے بھی حضور مال چ جانے ہیں ڈیرے تے رہنے ہیں بڑے سونے شجان نشان مکان بستر لا کے فرمایا نہیں رہنا اتھے ہی ہے وہ جتنے سجنا ساتھیاں نے نظر نیاز شکرانے پیش کیتے نا سارے رکھ لئے صبح جدو سفر شروع کرن لگے تو اس بڈھی تے اس بڈھے نو بلا کے تو اس بچی نو اس سارے نظرانے دیتے فرمایا قبول کر لو میں تہاڈی مفلسی ختم کرنے واسطے آیا سا وہ تے وہ پیر سی جنہیں غریبیاں دور کیتیاں نے اگلا نتیجہ آپ ہی کڈ لئیو کل سوچ کے کیوں جی اے او پیر اے او پیر جسم نال جبا لگیا ویکھیا نا چور نے کمال سمجھی ہو وہ پیچھے پیچھے ہو گیا انہیں آکھیا کدھر تے بابا لاسی نا ایا کردا مانگ ہی لیندا پر اونوں تے کچھ منظور ہے نا آپ گئے ڈریس چینج کیتا ٹھیک ہے جی فقر والا لباس پا کے مالک دی عبادت شروع کر دیتی چور وڑ گئے آپ دے کمرے چ
ਦੇਖਿਆ ਗੌਸ ਪਾ ਕੇ ਬਾਅਦ 'ਚ ਲੱਗੇ ਨੇ ਜੁੱਬਾ ਲਾ ਕੇ ਅਤੇ ਜਦੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲਣ ਲੱਗਿਆ ਨਾ ਤਾਂ ਡੋਰ ਦੇ ਕੋਲ ਪਹੁੰਚਿਆ ਤਾਂ ਨਜ਼ਰ ਚਲੀ ਗਈ, ਅੰਨਾ ਹੋ ਗਿਆ, ਫਿਰ ਮੁੜ ਕੇ ਟੰਗਿਆ, ਫਿਰ ਨਜ਼ਰ ਆ ਗਈ। ਦਿੱਲੀ 'ਚ ਕਹਿੰਦਾ ਉਹ ਬੜਾ ਡਾਢਾ ਬਾਬਾ, ਚੁਗਾ ਵੀ ਨਹੀਂ ਲੈ ਕੇ ਜਾਣ ਦਿੰਦਾ, ਪਰ ਛੱਡਦਾ ਮੈਂ ਵੀ ਨਹੀਂ ਹਾਂ ਡਾਢਾ, ਉਹ ਵੀ ਆਪਣੇ ਕਾਰਨਾਮੇ ਦਾ ਅਤੇ ਕਰਤੂਤਾਂ ਦਾ, ਮੈਂ ਵੀ ਬੜਾ ਡਾਢਾ, ਛੱਡਦਾ ਕੋਈ ਨਹੀਂ। ਉਹ ਫਿਰ ਲੈ ਕੇ ਗਿਆ, ਫਿਰ ਅੰਨਾ ਹੋ ਗਿਆ, ਫਿਰ ਲਟਕਾਇਆ, ਫਿਰ ਨਜ਼ਰ ਆ ਗਈ। ਇਸ ਕੈਫੀਅਤ ਵਿੱਚ ਪੀਰਾਂ ਦੇ ਪੀਰ ਦਾ ਸਲਾਮ ਫਿਰਿਆ। ਉਹ ਦੋਹਾਂ ਰੱਖਦਾ ਜੋ ਪੂਰਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨ ਵਾਲਾ ਬਾਬਾ, ਇਹ ਗੱਲਾਂ ਤੇ ਖੜੇ ਹੋ ਕੇ 15 ਪਾਰੇ ਕੁਰਾਨ ਦੀ ਤਿਲਾਵਤ, ਫਿਰ ਰਕੂ ਸਜੂਦ, ਫਿਰ 15 ਪਾਰੇ ਤਿਲਾਵਤ, ਫਿਰ ਰਕੂ ਸਜੂਦ, ਤੇ ਬੂਜ਼ੂ ਸ਼ਾਹ ਵਾਲ ਆਈਏ। ਪੂਰਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨ ਦੇ ਟਾਈਮ ਤੇ ਲੱਗਦਾ ਉਹ ਆਪਣੇ ਕਰਤੂਤਾਂ ਨਾਲ ਲੱਗੇ, ਉਹ ਅੰਨਾਉਂਦਾ, ਮੁੜ ਕੇ ਟੰਗਦਾ, ਠੀਕ ਹੋ ਜਾਂਦਾ। ਜਦੋਂ ਸਲਾਮ ਫਿਰਿਆ, ਜਦੋਂ ਬਾਬਾ ਜੀ ਨੇ ਸਲਾਮ ਫੇਰਿਆ ਤੇ ਅਜੀਬ ਕੈਫੀਅਤ ਬਣ ਗਈ, ਫਸੀ ਜਾਨ ਸ਼ਕੰਜੇ ਅੰਦਰੀ, ਜੋ ਬੇਲਣ ਵਿੱਚ ਗੱਲਾ, ਰੋਨੂ ਕਿਵੋ ਅੱਜ ਰਵੇ ਮੁਹੰਮਦ, ਅੱਜ ਰਵੇ ਤੇ ਮੱਲਾ, ਵੇਖ ਲਿਆ ਤੇ ਸੋਚਦਾ ਅੱਜ ਤੇ ਬਾਬੇ ਬੜਾ ਮਾਰਨਾ ਹੈ, ਅੱਜ ਤੇ ਮੇਰੀ ਧੂੜ ਪੱਟੀ ਜਾਣੀ ਹੈ, ਬੜੇ ਪੋਲੇ ਤੇ ਬੜੇ ਲਿੱਤਰ ਪੈਣੇ ਨੇ, ਕੁਝ ਜੇ ਨਾ ਬਣਿਆ ਤੇ ਉਹੀ ਜੁੱਬਾ ਲੈ ਕੇ ਗੁੱਠੇ ਲੱਗ ਕੇ ਛੁੱਪ ਗਿਆ, ਛੁੱਪ ਗਿਆ। ਤੇ ਇਧਰੋਂ ਖਿਜ਼ਰ ਵਾਲੀ ਸਲਾਮ ਆ ਗਿਆ ਗੌਸ ਪਾਕ, ਹੈ ਅਬਦੁਲ ਕਾਦਰ ਜੀਲਾਨੀ ਜੀ ਸੋਹਣਾ, ਫਲਾਂ ਇਲਾਕੇ ਦਾ ਇੱਕ ਅਬਦਾਲ ਫੌਤ ਹੋ ਗਿਆ, ਕੁਤਬ ਫੌਤ ਹੋ ਗਿਆ, ਅਤੇ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ। ਫਰਮਾ ਯਾਰ ਕੋਈ ਮਸ਼ੀਨਰੀ ਤਾਂ ਮੇਰੇ ਕੋਲ ਹੈ ਨਹੀਂ, ਜੇ ਪੇਪਰ ਪਾਵਾਂਗਾ ਤਾਂ ਦਸਤੀ ਤਿਆਰ ਹੋ ਜਾਣਾ, ਕੱਲ੍ਹ ਇੰਤਜ਼ਾਮ ਹੋ ਜਾਏਗਾ। ਇਹ ਸੂਫੀਆਨਾ ਜੁਮਲਾ ਹੈ, ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਜੇ ਕੱਲ੍ਹ ਤੱਕ ਕੋਈ ਮਾਮਲਾਤ ਹੋ ਗਿਆ ਤਾਂ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਚੁੱਕਦੇ ਹੋ। ਅਤੇ ਗੌਸ ਪਾਕ ਮੁਸਕਰਾ ਪਿਆ, ਫਰਮਾਇਆ ਦਸਤੀ ਚਾਹੀਦਾ, ਅਰਜੈਂਟ ਚਾਹੀਦਾ। ਜੀ ਜੀ, ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਅਰਜੈਂਟ ਦੀ ਫੀਸ ਜ਼ਿਆਦਾ ਹੋਣੀ ਹੈ। ਜੀ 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 ਜੀ, ਇਹ ਪੂਰਾ ਊਂਠ ਇਤਨਾ ਸਦਕਾ ਦੇਣਾ ਪਏਗਾ ਤਾਂ ਲੱਭਣਾ, ਨਾ ਅਰਜੈਂਟ ਚਾਹੀਦਾ। ਜੀ ਜੀ, ਅੱਛਾ ਉਹ ਜਿਹੜਾ ਗੁੱਠੇ ਬੈਠਿਆ ਹੀ ਨਾ, ਉਹ ਜਿਹੜਾ ਗੁੱਠੇ ਬੈਠਿਆ ਉਹਨੂੰ ਹੀ ਲੈ ਜਾ। ਉਹ ਮਨ ਲੈ ਆਇਆ ਤੇ ਚੋਰ ਸੀ, ਪਰ ਜਦੋਂ ਗੌਸ ਦੇ ਜੁੱਬੇ ਵਿੱਚ ਛੁਪਿਆ ਫਿਰ ਚੋਰ ਚੋਰ ਨਹੀਂ ਰਿਹਾ, ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਉਹਨੂੰ ਵੀ ਗੁੱਥਾ ਬਣਾ ਦਿੱਤਾ, ਨਕਰੇ ਤੋਂ ਮਾਰਫਾ ਬਣਿਆ। ਫਿਰ ਨਾ ਹੁਣ ਮੁੱਕ ਗਈ ਮੇਰੀ ਤਕਰੀਰ ਤੇ ਬਾਬੇ ਦੀਆਂ ਦੋ ਗੱਲਾਂ। ਫਰਮਾਇਆ ਕਿਸੇ ਨੇ ਪੁੱਛਿਆ ਨਾ, ਬਾਬਾ ਜੀ ਇਹ ਮਕਾਮ ਕੁਤਬੀਅਤ ਕਿੱਥੋਂ ਨਸੀਬ ਹੋਈ ਨੇ? ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਮੈਂ ਅਲਜ਼ਰ ਚ ਪੜ੍ਹ ਕੇ ਆਇਆ ਤਾਂ ਮੈਨੂੰ ਮਕਾਮ ਲੱਭਿਆ। ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਤੇ ਜਿਹੜਾ ਸ਼ਾਮੀ ਜਾਂਦਾ ਸ਼ਾਮ ਤੋਂ ਸੁਬਹ ਮੁੜ ਕੇ ਆਉਂਦਾ ਜਨਾਬ ਤੇ ਬਸ ਚੋ, ਕਿਸੇ ਨਾ ਬੰਦੇ ਦਾ ਬਦੂਸੀ ਦੀ ਗੱਲ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਇਹ ਜਿਹਨਾਂ ਨੌ ਨੌ ਸਾਲ ਫਟਿਆ ਪੁਰਾਣੇ ਫੂੜਾਂ ਦੇ ਬਹਿ ਕੇ ਪੜਿਆ ਨਾ ਤੇ ਆਉਂਦਾ ਹੀ ਕੁਝ ਨਹੀਂ, ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ। ਉਸ ਬਾਅਦ ਮਕਾਮ ਕਿੱਥੋਂ ਮਿਲਿਆ ਨੇ? ਸੁਣੋ ਪੀਰਾਂ ਦੇ ਪੀਰ ਦਾ ਜਵਾਬ, ਦਰਸਤੁਲ ਹਿਲਮ ਖੱਤਾ ਸਿਰ ਤੋਂ ਕੁਤਬਾ। ਫਰਮਾਇਆ ਮਕਾਮ ਕੁਤਬੀਅਤ ਮੈਨੂੰ ਇਲਮ ਦੀ ਵਜ੍ਹਾ ਨਾਲ ਮਿਲੀ ਹੈ, ਇਲਮ ਦੀ। ਪੀਰ ਵਾਸਤੇ ਲਾਜ਼ਮੀ ਵੀ ਇਹ ਵੇ ਕਿ ਇਲਮ ਦਾ ਹੋਣਾ ਜ਼ਰੂਰੀ ਹੈ। ਅਤੇ ਆਰਫਾਂ ਦੀ ਸੁਲਤਾਨ ਦੀ ਜ਼ਬਾਨ 'ਚ ਤਰਜਮਾ ਕਰਦੇ ਹਾਂ, ਅੱਜ ਕੱਲ੍ਹ ਤਾਂ ਇਲਮ ਦੀ ਖਬਰ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਪਰ ਜਨਾਬੇ ਅਲੀ ਅਲਕਾਬ ਇਤਨੇ ਗਨਵਾਏ ਵਕਤ ਅਖਬਾਰ ਵੀ ਤੰਗ ਪੈ ਜਾਂਦੀ ਹੈ, ਕਿੱਥੇ ਤੱਕ ਖੜਾ। ਅਤੇ ਜ਼ਰਾ ਜਿਹਾ ਕੋਈ ਲਕਬ ਘੱਟ ਹੋਇਆ ਤਾਂ ਮਾੜੀ ਕੀ ਉੱਪਰ ਰੱਖਿਆ ਨੇ ਅਤੇ ਉਸਕੀ ਤਲੇ ਕੀਆਂ ਰੱਖਿਆ ਨੇ, ਇਹਨਾਂ ਚੱਕਰਾਂ 'ਚ ਅਸੀਂ ਪੈ ਗਏ। ਪਰ ਆ ਪੀਰਾਂ ਦਾ ਪੀਰ ਜਵਾਬ ਪਿਆ ਦਿੰਦਾ, ਓ ਕਮਲਿਆ ਸੁਣ, ਬਾਬਾ ਗੌਸ ਪਾਕ ਦਾ ਮੁਰੀਦ ਹੋ ਕੇ ਆਖਦਾ, ਇਲਮ ਬਾਜੀ ਓ ਜੋ ਕਰੇ ਫਕੀਰੀ, ਕਾਫਿਰ ਮਰੇ ਦੀਵਾਨਾ ਹੂ। ਇਲਮ ਦੇ ਨਾਲ ਕਮਾਲ ਮਿਲਿਆ ਤੇ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਮੇਰੀਆਂ ਮੁਰਾਦਾਂ ਪੂਰੀਆਂ ਕਰ ਲਈਆਂ ਨੇ, ਹੁਣ ਮੈਨੂੰ ਇਹ ਕਮਾਲ ਮਿਲ ਗਿਆ। ਉਹ ਮੁਰੀਦੀ ਬਿਲ ਮਗਰਬੇ ਵਾਨਾ ਬਿਲ ਮਸ਼ਰਕੇ ਲਾ ਸਤਰ ਤੋਹਾ। ਇਹਨਾਂ ਮੈਂ ਕਹਾਂ ਲਾਵਾਂ ਜੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ, ਤੁਸੀਂ ਆਖੋ ਤਕਰੀਰ ਮੁਕਾਈ, ਇਹ ਆਖਰੀ ਜੁਮਲਾ ਨੇ, ਇਸ ਜੁਮਲੇ ਤੇ ਗੌਰ ਕਰੀਓ। ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਰੱਬ ਨੇ ਮੇਰੀਆਂ ਮੁਰਾਦਾਂ ਨੂੰ ਪਾ ਲਿਆ, ਔਰ
ਪਾਇਆ ਵੀ ਤਾਂ ਜਨਮ ਫਨਾ ਫਿਰ ਰਸੂਲ ਦੀਆਂ ਮੰਜ਼ਿਲਾਂ ਨਸੀਬ ਹੋ ਗਈਆਂ, ਆਪਣਾ ਆਪ ਹਜ਼ੂਰ ਦੀ ਜ਼ਾਤ ਵਿੱਚ ਘੁਮਾ ਦਿੱਤਾ ਅਤੇ ਕਸਮ ਜਾ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਹੁਣ ਮੇਰਾ ਵਜੂਦ ਰਿਹਾ ਹੀ ਨਹੀਂ ਹੈ, ਵਜੂਦ ਤਾਂ ਮੇਰੇ ਨਾਨੇ ਮੁਸਤਫਾ ਦਾ ਵਜੂਦ ਹੈ। ਸੁਣ ਲਓ ਮਤਾ ਕੋ ਮੌਲਵੀ ਐਵੇਂ ਬਲਫ ਮਾਰ ਗਿਆ, ਮੌਲਾਨਾ ਸਾਦਕ ਸਾਦੀ ਸ਼ਹਾਬੀ ਕਾਦਰੀ ਸਾਦੀ ਰਹਿਮਤੁੱਲਾਹ ਤਾਲਾ ਲੈ ਮਨਾਕਬੇ ਮਹਿਰਾਜੀਆ 'ਚ ਬਾਤ ਲਿਖਦੇ ਨੇ ਕਿ ਗੌਸ ਪਾਕ ਦੇ ਜਿਸਮ 'ਤੇ ਕਦੀ ਮੱਖੀ ਨਹੀਂ ਬੈਠੀ, ਆਪ ਦੇ ਪਸੀਨੇ 'ਚੋਂ ਇੱਤਰ ਅਤੇ ਕਸਤੂਰੀ ਨਾਲੋਂ ਵੱਧ ਕੇ ਖੁਸ਼ਬੂ ਆਉਂਦੀ ਸੀ, ਜੋ ਰਫਾ ਆਜਤ ਵਾਸਤੇ ਜਾਂਦੇ ਫਜ਼ਲਾ ਨਜ਼ਰ ਨਾ ਆਉਂਦਾ ਜ਼ਮੀਨ ਨਿਕਲ ਜਾਂਦੀ। ਕਿਸੇ ਪੁੱਛਿਆ ਆਹ ਪੀਰਾਂ ਦੀਆਂ ਪੀਰਾਂ ਕਮਾਲ ਅਤੇ ਮਕਾਮੇ ਨਬੂਵਤ ਹੈ, ਤੈਨੂੰ ਕਿੱਥੋਂ ਮਿਲਿਆ? ਆਪ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੱਲਾ ਹੈ ਹਾਜ਼ਾ ਵਜੂਦੋ ਜੱਦੀ ਲਾ ਵਜੂਦੋ ਅਬਦੁਲ ਕਾਦਰ, ਉਹ ਮੈਨੂੰ ਪੈਦਾ ਕਰਨ ਵਾਲੇ ਰੱਬ ਦੀ ਜ਼ਾਤ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਇਹ ਵਜੂਦ ਤੇ ਮੇਰੇ ਨਾਨੇ ਮੁਸਤਫਾ ਦਾ, ਮੇਰਾ ਤੇ ਹੈ ਹੀ ਨਹੀਂ। ਲਾਲਾ ਹੁਣ ਆਉਂਦੇ ਸਾਲ ਯਾਰਵੀਂ ਤੇ ਬੁਲਾਇਆ ਨਾ ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਦਾ ਕਲਾਮ ਸੁਣਾ ਸਾਂ, ਵਰਫਾ ਨਾਲ ਲਾਕਾ ਜ਼ਿਕਰ ਕੈਸਾ ਯਾ ਤੁਝ ਪਰ, ਇੱਥੇ ਆਣ ਕੇ ਤੇ ਆਲਾ ਹਜ਼ਰਤ ਨੇ ਫਿਰ ਆਖਿਆ ਸੀ ਜਦੋਂ ਹਜ਼ੂਰ ਦਾ ਸਾਇਆ ਪੈ ਗਿਆ ਗੌਸ ਤੇ, ਫਿਰ ਬੱਲੇ ਬੱਲੇ ਹੋ ਗਈ, ਫਿਰ ਬੱਲੇ ਬੱਲੇ ਹੋ ਗਏ। ਤਾਂ ਹੀ ਤੇ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹ ਜੀਲਾਂ ਦੇ ਹਜ਼ੂਰ ਗੌਸ ਪਾਕ ਦੇ ਬਾਰਗਾਹ ਦਾ ਮੰਗਤਾ ਬਣ ਕੇ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾਤ ਹੈ, ਪੀਰਾਂ ਦੇ ਪੀਰਾ ਤੁਝ ਸੇ ਦਰ ਦਰ ਸੇ ਸਗ ਸਗ ਸੇ ਹੋ ਨਿਸਬਤ ਮੁਝਕੋ, ਐ ਸੋਹਣਿਆ ਤੇਰੇ ਘਰ ਦੇ ਦਰੋ ਦੀਵਾਰ ਉਸ ਦੇ ਨਾਲ ਦਰਵਾਜ਼ਾ, ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਕੁੱਤਾ ਬੈਠਿਆ ਹੋਵੇ ਉਸ ਕੁੱਤੇ ਨਾਲ ਅਹਿਮਦ ਰਜ਼ਾ ਦੀ ਨਿਸਬਤ ਹੋਵੇ, ਤੇ ਮਿਆਨਾ ਪੱਟਾ ਮੇਰੇ ਗਲ ਵਿੱਚ ਹੋਵੇ ਤੇ ਡੋਰੀ ਤੇਰੇ ਹੱਥ ਵਿੱਚ ਹੋਵੇ, ਮੇਰੀ ਗਰਦਨ ਮੇਰਾ ਹੈ ਦੂਰ ਕਾ ਡੋਰਾ ਤੇ ਮੁਰੇ, ਤੇ ਮੁਰੀਦ ਤੇ ਸ਼ਾਗਿਰਦ ਹੁੰਦੇ ਡਾਢੇ ਨਾ। ਚਲੋ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਜ਼ੌਕ ਵਾਸਤੇ ਪੜ੍ਹ ਦੇਣਾ, ਉਹ ਬਾਬਾ ਜੀ ਉਸਤਾਦ ਜੀ ਹੇ ਕੁੱਤੇ ਵਾਲੀ ਨਿਸਬਤ ਕਿਉਂ? ਬਾਬਾ ਉਸਤਾਦ ਅਲ ਅਸਾਦਜ਼ਾ ਸੀ ਨਾ, ਆ ਫਰਮਾਦੇ ਨੇ ਨਿਸਬਤ ਦਸੀ ਹੈ ਤੇ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿਉਂ ਦਸੀ ਹੈ ਕਿ ਇਸ ਨਿਸ਼ਾਨੀ ਕੇ ਜੋ ਸਗ ਹੈ ਨਹੀਂ ਮਾਰੇ ਜਾਤੇ, ਇਸ ਨਿਸ਼ਾਨੀ ਕੇ ਜੋ ਸਗ ਹੈ ਨਹੀਂ ਮਾਰੇ ਜਾਤੇ, ਹਸ਼ਰ ਤੱਕ ਮੇਰੇ ਗਲੇ ਮੇ ਰਹੇ ਪੱਟਾ, ਇਤਨੀ ਨਿਸਬਤ ਦੱਸ ਕੇ ਫਿਰ ਹਜ਼ੂਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਦਾ ਮੰਗਤਾ ਬਣ ਕੇ ਆਖਦੇ ਪੈਣ, ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਤੇਰੀ ਸਰਕਾਰ ਮੇ ਲਾਤਾ ਹੈ ਰਜ਼ਾ ਉਸ ਕੋ ਸ਼ਫੀ ਜੋ ਮੇਰਾ ਗੌਸ ਹੈ ਲਾਡਲਾ ਬੇਟਾ। ਉਸ ਇਬਾਰਤ ਦਾ ਤਰਜਮਾ ਸੁਣ ਲਓ, ਮੁਰੀਦੀ ਬਿਲ ਮਗਰਬੇ ਵਾ ਅਨਾ ਬਿਲ ਮਸ਼ਰਕੇ ਲਸਾ ਤਰ ਤੋਹਾ, ਫਰਮਾਂਦੇ ਨੇ ਮੈਂ ਮਸ਼ਰਕ ਵਿੱਚ ਹੋਵਾਂ, ਮੁਰੀਦ ਮਗਰਬ ਵਿੱਚ ਹੋਵੇ। ਇਸ ਮੁਲਕ ਦੀ ਮਿਸਾਲ ਦੇ ਕੇ ਮਗਰਬੀ ਮਮਾਲਕ ਆਖਦੇ ਹੋ, ਮੈਂ ਤਾਂ ਅੱਜ ਵੀ ਇਹੀ ਸੋਚਦਾ ਰਿਹਾ, ਮਗਰਬ ਆਖਿਆ ਤਾਂ ਨੇ, ਹਰ ਮਸੀਤੀ 'ਚ ਜਾਓ ਭਾਵੇਂ ਕਿਸੇ ਸਿਲਸਿਲੇ ਨਾਲ ਯਾਰਵੀਂ ਫਰਜ਼ ਹੋਈ ਪਈ ਹੈ, ਮਸੀਤੀ ਅਸੀਂ ਦੋ ਪੌਂਡ ਦੇਣੇ ਤੇ ਯਾਰਵੀਂ ਅਸੀਂ ਯਾਰਾਂ ਹੀ ਦੇਣੇ ਨੇ, ਇਹ ਮਗਰਬ ਵਾਲਿਆਂ ਦੀ ਮੌਜ ਤੇ ਬਾਬੇ ਆਪ ਬੜਾਈ ਹੈ ਨਾ, ਮੁਰੀਦੀ ਬਿਲ ਮਸ਼ਰਕ ਵਾਨਾ ਬਿਲ ਮਗਰਬ ਲਸਾ ਤਰ ਤੋਹਾ, ਉਹ ਮੈਂ ਮਸ਼ਰਕ 'ਚ ਮੁਰੀਦ ਮਗਰਬ 'ਚ ਬੈਠੇ ਹੋਵੇ, ਸੱਤਰ ਹਟ ਜਾਵੇ ਫਰਮਾਇਆ, ਐਡੇ ਦੂਰੋਂ ਬਹਿ ਕੇ ਟੱਪ ਦੇਣਾ ਸੀ, ਐਡੇ ਦੂਰੋਂ ਬਹਿ ਕੇ ਟੱਪ ਦੇਣਾ ਸੀ, ਅਤੇ ਕਦੇ ਕਦੇ ਫਿਰ ਪੜ੍ਹ ਲਿਆ ਕਰੋ, ਔਖ ਸੌਖ ਪੈਵੇ ਨਾ ਅਤੇ ਮੂੰਹ ਬਗਦਾਦ ਸ਼ਰੀਫ ਵਾਲੇ ਪਾਸੇ ਕਰਿਆ ਕਰੋ, ਅਤੇ ਹੇਕ ਜੁਮਲਾ ਆਖਿਆ ਕਰੋ, ਕਿਹੜਾ ਜੁਮਲਾ? ਓਏ ਸੁਣ ਫਰਿਆਦ ਪੀਰਾਂ ਦਿਆ ਪੀਰਾ, ਅਤੇ ਮੇਰੀ ਅਰਜ਼ ਸੁਣੀ ਕੰਨ ਤਰ ਕੇ, ਵੇੜਾ ਅੜਿਆ ਮੇਰਾ ਵਿੱਚ ਕਪੜਾਂ ਦੇ, ਤੇ ਜਿੱਥੇ ਮੱਛ ਨਾ ਬਹਿੰਦੇ ਡਰ ਕੇ ਹੂੰ ਸ਼ਾਹ ਜੀ ਲਾਨੀ, ਓਏ ਕੁਤਬ ਰਬਾਨੀ ਮੇਰੀ ਖਬਰ ਲਈਓ ਝੱਟ ਕਰਕੇ।